واجہ گنی پرواز افسانہ بزن کے آزمانک تو منا دل نبے منی بیدرورین دوستدار دائما وش و وشنام باتے جیزے مدتن کے گون تو ہاسے آبرے کنگیند بلے دیم پا دیما کھوتی نکنا پمیشہ مزنے پیگرو حیالیا رند ایک آگدے وسیلہ کنگانتے گو ہمیں امیتا کہ تو دلگران نبے منی ساو ہروا منی دلا تو چا کچاو زیادہ ڈولدار وش و نرم و نازکے او من گون تو بے کچو بے قصاص مہر و دوستی داراں مدام تی راچار و شوازی گاں و واحق داراں کے مدام منی چمانی روحا بے بے گومن دیم پا دیم و ہم مجلس بے بے و من تی وشی گپو رب کنگو بچکندگ نندگو پاداگ آہگ ٹالو ناز تر و تاب کدو بالاد رنگو دروشمانی نداریک بیبا و بری بری تی ظلپ و ملگوراں نرم نرما دست و موردانگاں وش وشا دست پر بکنا بچاراں دلا بداراں و دلا وش و وشنود بکنا من زانا من شریع سرزانا کہ تو ہم گومن بے کچو قصاص مہر و دوستی دارے منی دیوان و مجلسانی واحق دارے وتی جاگا ہمیں حبرے لوٹو کے کہ من گون تو سور بکنا و تراوتی زندے دائمی ہمراہ بکنا اے راستی من چتئی ہر نیاد ہر حبر و ہر دعبا مارتک اوئی بابتا منا ہچ ڈولیں شک کی مان دلا نیست بلے تو چری حقیقتا سرپت نئے کہ من چھپا کے بوتے ڈولا ترا سجدہ کت کنا چو ہاوندے پیما تی عبادتا کت کنا او پتو ہر ڈولیں قربانی داد کنا وتی ساہا تی سرا نظر کت کنا بلے گون تو سور کت نہ کنا چیا کہ منی دلا سور یک کارین دو دے یک ترندے راہ بندے یک زورا کے وشی وعدے کے تی نازا کے بدن چو گلاب و آسمی پلا نازر کنت منو اچھا تی آبرش میں ظلپ و ملگورانی نرم نرمے سمارگا پیسر چا تی پلے دستو موردانگانی وش وشیں دست پرکنگا ساری ہزار برا پیکرو حیال کنا لک رندہ دلا چاراں گڑا گون تو سورے ڈولیں کاریں دو دیے ہاترا ترندے راہ بندیے ہاترا او زورا کی وشی واسطہ چون دلا زورت کنا ہاو دل گشا منی دل بر پری چیزا منا پہل کن چیا کہ تو منا دل نہ وے